الا بذکر اللہ تطمئن القلوب۔ اللہ ذکرا چہ دل مطمئن بی، دل سکون رسی۔ ما ہنچو کہ دل، اگاں دل بیماری بی، ما ڈاکٹر کرا رویں علاج کنیں۔ اور ہنچو تچن رویں دل بیماری کی کہ دنیا آسرا ہوں رویں علاج واسطہ۔ اور ہما ڈولا کہ ڈاکٹر گوشی، ہما ڈولا فکس کم و انگراں کو نکا، پرچی مسئلہ دلے گے۔ ہاں، اے دگہ بیماری ہنگا گہترے، دل مسئلہ ہے۔ شی سخت یعنی پرہیز کن گڑا۔ ہمے ڈولا اگاں دل سخت بی، اے مستری بیماری ہے۔ اللہ وعظ، اللہ نصیحت، قرآن، دین، شریعت، اے کار مکن، اللہ چہ اعراض بکن، دیما تاب بدن، اے مسترین، نعوذ باللہ۔ انسان جہنم آس توکا روت، مستحق بی۔ تو اللہ تعالی فرمائنی، فویل للقاسیة قلوبهم لذکر اللہ۔ آ کہ آہاں اللہ ذکرا چہ آہانی دل سخت، ہنگا نرم نباں، وعظ آئی کار نہ کنگے، اے وڑیں دل اللہ تعالی فرمائنی ویل ہیں، تباہی ہیں، ہلاکت ہیں، نعوذ باللہ۔ اولئک فی ضلال مبین، اے مزنیں گمراہ توکا رواں۔ اللہ ذکرا، اللہ کتابا، آئی کسے دل نرم نبی۔ مستریں ذکر اللہ قرآن ہے، تلاوت ہے۔ آئی مردم تلاوت بکن، بوانیت، تدبر بکن، غور بکن، تو آئی نصیحتاں بزیری، آئی ہدایتاں بزیری، اشیا چہ دل مطمئن بی، اشیا دل سکون رسی۔ اگاں دل پریشانی ہے، غم ہے، ہرچی ہے، قرآن تلاوت بکن، اللہ زیادہ ذکرہ بکن، اللہ شپ روچ نامہ بگر، بلے مئے مجالسانی توکا، مئے لوگانی تہا، یعنی چیز باز کم ہے۔ اللہ نام گرگ باز کم ہے۔ ورگے ورے بسم اللہ بوان، خلاص کرے الحمدللہ بگوش، لوگا پترے بسم اللہ بوان، سلام بدے، تلاوت بکن۔ ہر وقتا مدام اللہ نام و توار تئی ذکر بہ بی۔ بلے مئے ذکر مردمانی ذکر ہے، مئے مردم، مئے دنیا ذکر ہے۔ دنیا یاد شپ روچ، انچو پیسہ، انچو نے، انچو چطور ہے۔ ہمے پیم مردمانی ذکر ہیں، پلانی چشیں، آ اے ڈولا، اے ڈولا خراب ہے۔ اے ذکر مردمانی ذکر ہے، اے مردم دلا سخت کن۔ وقتی کہ تو ہمینچو بدلا ہمینچو مردمانی ذکرہ کنگا ہے، ہمینچو اللہ ذکرہ بکن، تی دل ہنچو نرم بی، تو بچار۔